وو جوانا، وے کیڑھا ساہ کھوتی ویندے وے۔ اللہ دا۔ او لوگ پتہ نہیں کن تے ڳئے، جیندے راتیں نال گزارے۔ السلام علیکم دوستو، میں تہاݙا بھرا عصمت ارشد دستی، دستی رنگ یوٹیوب چینل تے ول ہک دفعہ تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ امید کرنا بالکل ٹھیک ہوسو، فٹ ہوسو، اللہ دی امان وچ ہوسو۔ انشاءاللہ ٹھیک ہووو، سیٹ ہووو، اللہ سوہݨے دی امان وچ ہووو۔ اتے جتھ پیر ہووے، اتھ خیر ہووے۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ ڈھیر ساریاں دعائیں تہاݙے ناویں ہن۔ اڄ اساں اپݨے علاقے ٻنی دے موجود ہیں، کیونکہ موسم دے نال نال موسم دی فصل وی سوہݨی لڳدی ہے۔ سردیاں آ ڳئن، ہوائیں کھلیاں کھڑیاں۔ بہرحال ساݙے واسطے نعمت ہے اللہ سوہݨے دی۔ اڄ میں تہاکوں ݙکھلیندا پیاں ٻنی دی رت، ٻنی دی بہار، کیونکہ ٻنی تے اونویں وسوں ہے پیا، ٻنی تے اونویں بہار ہے پئی۔ خوشی دا ماحول، لوگ او سرائیکی کلچر، ثقافت، پراݨے لوگ کجھ موجود ہن۔ میں تہاکوں اڄ، برسین سݨدے ہوسو، اوندے نال ہوندا ہے ساڳ۔ ساڳ دے پترے، او کیا اس نا، کٹھے کر تے گھر ونڄ تے کنی چڑھ ڳئی۔ اوندے بعد ساڳ پک ویندے، چاولیں دی روٹی، اے جتنا مکھݨ۔ او لوگ پتہ نہیں کن تے ڳئے، جیندے راتیں نال گزاریاں ہن۔ ہوندا کٹھ ہا روز وساخیں تے، ہوندیاں سنگت دیاں خدمت داریاں ہن۔ ساݙیاں یاریاں یاریاں ہوندیاں ہن، ہوندیاں جان توں ڈھیر پیاریاں ہن۔ ساݙے ارشن مال مہاڳاں ہن، ہوندیاں جھوک تے روز کچاریاں ہن۔ اچھا، اے تھی ڳیا ݙوہڑا، نویں تازے تھی ڳئے وے۔ ہݨ میں تہاکوں ݙکھلیندا پیاں ساڳ، جوان کھویندے ودن، ڄلدے ہیں۔ ادا اے ہیوے ساڳ، جوان کھویندا کھڑے، میں تہاکوں نال گھن ڄلدا، ہک ݙو ڳالھ ہی کریندے ہیں، جوان نال حال احوال کریندے ہیں۔ اے دوئی! وو جوانا، وے کیڑھا ساہ کھوتی ویندے وے۔ اللہ دا بندہ خیال کر، کہیں کے پچھا ہی وی آ۔ پچھے ولا کھویندا کھڑے، انتے کوں کٹے نے ولا میں نہ چھڑویساں آ۔ اللہ دا بندہ پچھ کے کھویندے، اپݨا ہے تے ٻی ڳالھ ہے۔ کہنا ہے اپݨا ہے۔ اچھا۔ ساڳ کھویندے پئے ہیں۔ نویں فصل ہے، چلو، اساں کے نویں تازے تھی ویسوں۔ قرار کر گھنو آئے۔ جی ہاں، جی ہاں۔ قدرتی نیچر سبزی ہے۔ جی ہاں، ٻہوں سوہاݨی سبزی ہے۔ ماشاءاللہ۔ حکم نال۔ ماشاءاللہ۔ اللہ دی نعمت ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست۔ ٻیا تیرا ٻیلی ودا، او کݙے ڳئے؟ ٻیا ٻیلی دا ودا ہک۔ یار، اوکوں گھن آ، پتہ نہیں ناراض ہے تے کہیں کوئی یاری تروڑی ودے، کیا ہی سی؟ نہ، نہ، آ ویندے، آ ویندے۔ اچھا، اچھا۔ جی ہاں، جی ہاں۔ ادا اے ݙیہدے پئے سو ساڳ، ݙیہدے پئے وے، ایہے پترے اساں کٹھے کر تے کھویندے ہیں۔ اوندے بعد تقریباً دیگڑے اچ او چڑھدے کھڑا، جلے ابل پوندے، اوندے بعد پاݨی کڈھیندے، ولا اوکوں گھمیندے ہیں چا۔ سئیں، اوندے بعد مرچ، مسالہ، گھیو وچ سٹ ڳئے۔ ایویں سم ساݙا ساڳ تیار تھی ڳئے۔ توں ساݙی بے عزتی کرویندیں۔ ہاں سئیں، اے ساڳ تیار تھی ڳئے۔ جیڑھا اڳیرے پٹے سے، ولا میں تہاکوں آکھے میں کہ ساڳ پکسی، ول ایندا کھاوݨ دا مزہ الڳ ہوسی۔ کݨک دی روٹی۔ ہاں ورکا، ٻیا ٹھیک ہی وے، فٹ ہی وے، طبیعت صحت ٹھیک ہے۔ اللہ تہاکوں سلامت رکھے، آباد تے شاد رہو، ہمیشہ وسدے رہو۔ امید وی کرینداں تہاکوں ویڈیو چنڳی لڳی ہوسی، ویڈیو کوں لائک we کریسو، ساݙے یوٹیوب چینل دستی رنگ کوں سبسکرائب کریسو۔ ہک جوان آہدا رہندے مسات، او جیڑھی گھنٹی کھڑی رہندی ہے، اوکوں ایویں کھڑکا چھوڑیسو۔